سلام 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 ተኸታተልቲ ሶል ሜድያ መላዕ ዓለም ትነብሩ ኤርትራውያን ተኸታተልቲ ሶል ሜድያ በዚ ኣጋጣሚ ንሓውና ብስራት ከም ጋሻ ኮይኑ ዓዲሜ ኣለኹ ብስራት ሓወይ እንቋዕ ዳሓን መፃኻ ካብቶም ዘኽብሮም ሓወይ እዩ ሰላም ሰሊ ሓወይ ቴንክ ዩ ቀኒለ ኦኬ ብስራት ኣበይ ተወሊድካ ብሕፅር ዝበለ ክተዳልየና ማለት እዩ ብስራት መኒ ነቶም ዘይፈልጡኻ ማለት እዩ ኦኬ ደጊሞ ከመስግነካ ደሊ ሰሎ ስመይ ብስራት ጎይቶም ይበሃል ኣብ ንኡስ ዞባ ወይ ንኡስ ኣውራጃ ይበሃል በዚ ሕጂ ዘሎ ተቀያይሩ ኣብ ዓረዛ እቲ ናይ ቀደማ ኣውራጃ ስራያ በዚ ሕጂ ከዓ ዞባ ደቡብ ኣብ ከባቢ ዓረዛ ደቀይ ተዓሳብ ትበሃል ዓዲ ሓደ ገጠር ዓዲ እዩ ኣብኡ ተወሊደ ምስ ስድራ ይዓብየ ማለት እዩ ፅቡቅ ብስራት ብዙሕ ግዜ ይርእየከ ኣብዚ መራኸቢ ብዙሃን ማለት እዩ ኣብ ኤርትራውነትካ ዘይትደራደር ፅኑዕ መርገፂ እምነት እዩ ዘለካ ኣነኻ ካብቶም ዘድነቐካ ሰብ እየ ንከምዚ ክትኸውን ዝደረኸካ እንታይ እዩ ዝኾነ ነገራት ሽግር ኤርትራ ፍታሕ ብ ኤርትራውያን ክፍትሓ ኣለዎ ኢልካ ተንቡሮ ኢካ ቀፃሊ ኣብቲ ፅሑፎ የንብቦ እየ እዚ እንታይ እዩ መበገስ እዩ እወ ሓቂኻ እዚ ንቡር እዩ ማለት ሲ እቲ ንቡር እውን ዝኾነ ሰብ ዝኾነ ፍጡር ኮይኑ ኣብ ዝኾነ ዓለም ዝነብር ብዛዕባ እታ ዝነብረ ሃገርን ብዛዕባ እቲ ተወሊዱ ዝዓበየሉ ህዝብን ክሓስብ ብፀገማት ኣብ ዘጋጥሞ እዋን ከዓኒ እቲ ሕብረተሰብ ብገዛእ ርእሱ ዝፈትሖ ጉዳይ ናይ ገዛእ ርእሱ ዝተዋሃደ ስራሕ ክህልዎ መሰረታዊ ስለዝኾነ እቲ መሰረታዊ ነገር ንሕና ኣብቲ መጀመርያ እዋናት ኣብዚ ናይ ምንቅስቃሳት ዲ ናይ ውድባት ክትሪኦም ከለካ ኣነ ምስ ክስቶ ክሰርሐ ኣነ ምስ ክስቶ ይብለካ ሕጂ እቶም ምስ ክስቶ ክሰርሖም እዮ ትብሎም ዘለካ ንገዛእ ርእሱስ መሪፆምካ ድዮም እንታይ ኣጀንዳ ዘለዎም ኣይትፈልጦም ኢካ ባዕሎም ክመርፁ ኢካ ትሪዮም ኣነ ነዚ ይቅበሎ እዩ መጀመርያ ነገር ኤርትራዊ ኣቕዋም ዘለዎ ምውድዳብ ክህልወካ ክኽእል ኣሎ ናትካ ከዓኒ ናይ ባርጌን ላይን ማለት ሲ ካልእ ዘይዘሎ ካልእ ዘይኣትዎ ደንበ ናትካ ኤርትራዊ ደንበ ክህልወካ ክኽእል ኣሎ ምስቶም ሰባት ወይ ምስቶም እኩባት ምስቶም ጉጅለታት ክትሰማማዕ ትኽእል ደይ ክትሰማማዕ ክትኽእል ምስ ተሰማማዕካ ናብቲ ደንቢ ከዓ ክትምለስ ናብቲ ካልእ ዘሊሉ ዘይኣትዎ ሓፁር ናትካ ናብኡ ኢካ ትምለስ ሕጂ ሓደ ኩሉ ግዜ ዝኾነ ይኹን ካልእ ዘይኣትዎ ብዘይካ ኤርትራዊ ዘይኣትዎ ገዛ ክህልወካ ክኽእል ኣሎ ንኤርትራውያን ጥራሕ ዘፃወት ገዛ ንኤርትራውያን ጥራሕ ዝኸውን ገዛ ክህልወካ ክኽእል ኣሎ ካብኡ ወፂኢካ ኢካ እምበኣር ከዳ ናብቲ ከባቢካ ዘሎ ኣጀንዶኦም ርኢኻ ብፍላይ ክትከዶም እንዲካ ዋላ እንታይ ካ ክትገብር ኣጀንዶኦም ብዛዕባካ ዘለዎ ማቕዋም ጣምታን ክትርኢ ክትክእል ኣለካ ኣብዚ ግን ናይ መብዛሕተን ውድባት ነዚ መርሚረን ኣይኮና ንስታ እዩ ዝብላ እንታይ ኣጀንዳኦም ኢልካዮም ነቶም ድመርፅዎም ጉጅለታት ዋላ መንግስትታት በሎዎም ገለ ከማንሲ እንታይ ብዛዕባ ኤርትራ ዘለዎም መርገፂ ኢልካ ሓቲትካዮም ከማንሲ ዋላ ሓንቲ ዝኾነ ይኹን ጭቡጥ መርትዖ የብሎምን ስለዚ ከምዚ ባዕላቶም ምስታይ ዝገብርዎ ስለትርኢ ኣነ ነዚ ጉዳይ ኣይሰማምዓለን እዩ ምክንያቱ ኤርትራዊ ዝኾነ ሓይሊ ክህልወካ ክእል ኣሎ እሱ ከይሓዝካ ከዓኒ ምስ ካልእ ክትረኸብ ኣይትኽእል ስለዚ ምርኻብ ሕማቅ ይኮንኩን ኣነ ድብለ ኣለኹ ግን እንታይ እዩ ኤርትራዊ ዝኾነ ናትካ ናይ ገዛእ ርስካ ደንበስ ክህልወካ ክእል ኣለ ነዚ መሰረጋገፅካ ኢካ ነቲ ካልእ ንሳቶም እውን ክደሊካ ክኽእሉ ኣለዎ ንስካ ጥራሕ ኮንካ ትደሊ ምክንያቱ ርክብ ጥራሕ ኮንካ ትብለ ለካ ዲፕሎማሲ ድክኸውን እንታይ ክኸውን ብክልተ ነገር ድስራሕ ስለዚ ሲ ኣብዚ ናትና ዝረአ ዘሎ ግን ብጣዕሚ ድኹም ዝኾነ ኣረኣያ ክሳብ ነቲ ኤርትራውነት ዝደርበየ ብካልእ ዝበሃል ስለትርኢ እዚ ጉዳይ እዚ ናይ ግድን እዩ ኣብ ኤርትራውነት ክረግፅ ክመፃከየ ናብ ብስራትሓ ወይ ፅኑዕ እምነትን መትከልን እዩ ዘለካ ኣብ ኤርትራውነት ካብ ብነዊሕ ኣትሒዝየ ዝከታተለካ ነይረ ብትሪኻ ትኩንኖ ናይ ወያነ ብጣዕሚ ካብቶም ዘይዳናገፁ ካብቶም ዋላ እንታይ ሞ ክብል ይኽእል እዚ ካብ ምንታይ ዝመፀ ይ ትብል ገለ ሰባት ብከምዚ ብምኩናንካ ጥራሕ ህግደፍ ዝብሉካ ኣለው ህግደፍ ማለት ኮ ሓደ ሎሚ ኤርትራዊ ማለት እዩ ፀገም ዘለዎ ኣይኮነን ግን ካብ ምንታይ ዝተበገስካ እዩ እቲ ብትሪ ትኽንኖ ብኣፍልጦ ድዩ ወይ ብስሚዒት ድዩ ወይ ብርዲኢት ድዩ ካብ ምንታይ እዩ
ثانك يو مجمريا انا همسكنا كادل نزح حتى ممصاها بتعم دستبلن اقدم همسكنا كايدل مهنياتو بزح حساب ارغا مرغتي لو عبد زارب لو وي حساباتي لو عبد زارب الاوان مزحت اوان بسمعت تدرخو عبد زارب الاوان زبزح حساب سلازخنه كاب افلوت اديس ولا كاب سمعت خانه زغداي زي كل غزي تسوقو ملكات حتى نغلها مجمريا دقيما عها همسكنا كايدل انا نايسمعت كوداي كنا انا مسج تقراي تصلي بلين كم حزبي حزبي لو ميخون صباح حنبري حزبي اتم اليت اتم مريحنت اتم ابلا علي يخون ايخون بوليتيكاوي اسرح نسرح لنا زبلغن قرعي زخونه منجد يكونن صبر زخاني كما جمعيا كاتش حنش عتمي 275 مسقومو اب عامتهم اب حنش عتمي 276 نت مانيفيستو قوم انقلو እት ማንፌስቶ አብዛ ትግራይ ትፍለጥ ዘየጣቃለል ህዝብን ዘየጣቃለል መሪየትን ሒዙ ስለዝብገስ ካብ ሽዕቲ ሒዙ ዝተበላሸው ጉዕዞ ክሳብ ሕጂ ንከባብ ሰላም ክብ ዘይቅል ሀዋ ክዝኾነ ፈጺሙ ዘላቂ ኩነት ክፈጥር ዘይቅል ኣምር ስለዝርኢ ዝጉዳይ ዝኻ ክሳብ ዘይተቀየር ክሳብ ናብ ነብሶም ተመሊሶም ክሳብ ኣብ መሪየቶምን ህዝቦምን ክሓስብሉ ዘይከኣሉ بقصالي بافلوت اسغبرو سراحي مغنياتو ناس غدايزي لو مدخون صباح اندابلكاوي كاني كمزناي صلاي صلاي كمزناي فتاوي فتاو اندابلكات فزو نغير ايكون زلا قنات كمصاي كالن خمس عينات كوزو وصيت خارينا اينا سلازي داغما يحج خيا سالساي غزيدينا قال واغا خنكفل سلازي انا بافلوت ايدزارو بسميت ايكون انا زخوني خن تكراو اينا حي اب غراتا يوسدلين غلي يوسدلين هاجر ህዝብ ዝበሃል ግን እንክፈለይ ስለዘሎ ኣብዚ ኣኸይ መፀኒ ግን ኣነ ወትሩ ከም ዓይነ ዓሳ ጠጠው ኢሉ ክዛርብ ንቡር እዩ ስለዚ ከማኸይ ብዙሑ ብስራትሓ ወይ እንታይ እዩ ብዙሕ ግዜ ኣብ ልዕሊ ህዝቢ ኣኽብሮት ኣለካ ነምሓራ ይኹን ትግራዋ ይኹን ዋላ ዝተፈላለየ ብሄራት ይኹን ኣብ ኤርትራ ዘሎ እውን ሃይማኖት ዋላ ንውልቀ ሰባት እውን ክፀርፍ ኣይርእካኒ ካብዚ ከዓ ኣዝየ ዘመስግነካ ስርዓትን ህዝብን ፈላለኻ ትርኢ ሰብ ኢኻ አልግባቢ ለግን ከሐተካ ሰራዊት ኤርትራ ከመይ ገምግምካዮ ማለት በቲ በዓል እንታይ ብሉ ነይሮም ዳመወፅና ኤርትራ ክንኣትዊና ከምኡ ከዓ ሰራዊት ኤርትራ እውን በንድቶም ናይ ሕወሓት ካደራ ዝነበሩ ሰራዊት ኤርትራ ካብዘይ ምህላው ተን ደቂ ኣንስትዮ ሓሙሽተ ንሓደ ወዴን ዝምርዓዋ ዘሎ እናተባሃለ ብዙሕ ሕጫጨ ነይሩ ሰባ ከዓ ከም ኣብ ሰራዊት ዝነበርካ መጠን እቲ ሰራዊት ኤርትራ ክገምጋምካ ኣብ ዝቸዓተ ወርሒ ከመይ ረኺብካ مجمر يا كل غزي رياليتي خنزار كنتنا لنا نحن ايرتراويان اب هاجرنا شجرا يغاطمنا مالك كنن هدف اب لعله حزب ايرترا صبو الليل نايكونا نزار بدل نتي ناي هدف مز كل شجراتو اب لعله حزب ايرترا زغاطم ات ازاي يكون هونم نس زي يقولو زتغانانا نغر كزربن كلكن اينقبولني معناتو نتي تقاوم اكل بت تقاوم نصر كو خلا ስለዚ እቲ ዘየለ ሓቂ ኣምሲልካ ሓሶት ዝግበር ፕሮፓጋንዳ እሱ ይፅንሓልና ይትርፈል ኩሉ እዚ ህዝብታት ኣብዚ ዞባና ዘሎ ህዝቢ ትግራይ ህዝቢ ኢትዮጵያ ንበል ህዝቢ ኤርትራ ንበል ህዝቢ ሱዳን ንበል የመን ንበል ኩሉ እቲ ብዞባና ዘሎ ኩሉ ውፅ እዩ ነቲ ፖለቲካ ህዝቢ ይኮነን ዝመርሕዎ መንዳ ፖለቲካውያን እዮም ዝሕዝቦ ዘሎ ሕጂ እዚ ህዝብታት እዚ ናይ ፖለቲካውያን ፖለቲካ እዩ ዘሰጉም ዘሎ እምበሪ ናይ ህዝቢ ፖለቲካ ይኮነን ዘሰጉም ዘሎ ሕጂ ኣብ ከምዚ ዓይነት ቁርቁስ ክንመፅእን ከለና እቲ ዘይንቕሓት ናይ ሰብ ዝፈጠሮ ኣተሓሳስባ እዩ ከምዚ ዝኣመሰለ ኣብ ሓደ ደቂቕ ነገር ኣብ ሓደ ማይኖሪቲ ጉዳይ ወሪድካ እሞ ዘየርባሕካ ንፅባሕ ፍታሕ ዘየምፃልካ ከምዚ ዓይነት ኣተሓሳስባ ክትሓስብ ኣዝዩ ድወረደ ነገር እዩ እምበር ከም ዓይነ ሓቂ ዲስፕሊን እንድሕር ዳእተወንካ ኣነ ወታደር እየ ነረ ኤርትራ ፈልጠ ወታደር ኤርትራ እንታይ ዓይነት መስርሒ ይሓልፍ ከምቲ ኩሉ ወታደር ኤርትራ ካብ ካልእ ይበልፅ የባዋላ ተዘይበልኩ ከምቲ ኩሉ ወታደር ኤርትራ ኣዝዩ ኣዝዩ ብጣዕሚ ክመፀከ ኣልጊበ ክሓተካ ኣብ ስራት ሓወይ ሰራዊት ኤርትራስ እቲ ኣብ ሰለስተ ዝተካየደ ኩነታት በቲ ናይ ፌደራል ነይሩ በቲ ከዓ ናይ ሕወሓት በቲ ከዓ ናይ ኤርትራ ካብዚ ሰለስተ ሓይደ ሰራዊት ኤርትራ ኣቃዋሙ ዝበሃል ዝፀንሐ ን20 ዓመት
የለን ተናሞዝናህ ናቱይና ሁሉ ነገራት ክንገብር አብይናይ ሰራዊት ኤርትራ ሓደ መንእሰይን ሓሙሽተ ደቂ ኣንስትዮ ዝምርዖ ዘሎ እንዳተባሃለ ሕጫጫ ይገብር ነይሩ ኣብዚ ኣስከ ንእሽተይ ከመይ ረኺብካያ ሳኸም ሰራዊት መጠን ከም ዝነበር ካብዚ ግዜስ ከመይ ላዕለዋይ ኢድ ሒዙ ዶ ወፂኡ ኣይወፀን እንታይ ይመስለካ ሰብ ሕጂ እቲ ፕሮፓጋንዳ ባዕሉ ነቢሩ እኳ ኣይመስኪል እዩ ግን ገዛ ኣርሶስ እዚ ኢትዮጵያ ኣብ መንጎኦም ዝካየድ ዘሎ ሕጂ ኩናት እንተርእናዮ ሲ ባዕሉ ኮይ ምስክረልካ ኣሎ ምክንያቱስ ናይ ሚልታራይዝድ ኩናት ኣይኮነን ሕጂ ዝካየድ ዘሎ ምክንያቱ እቲ ላዕለዋይነት ኢድ ሒዙ ዝነበረ ሰራዊት መን ምኳኑ ባዕሉ እቲ ባይታ ነጊርና ኣሎ ገበንዲ ኣይገበንን ካልእ ሕቶ እዩ ብዘየገድስ መን ነቲ ኩናት ቀሊስዎ ግን ባዕላታ መድረክ ነጊራትና ኣሎ ሕጂ ኣብዚ ኣብ ምጉት ነገር ክንማጎት ኢልና ኣይንፈትን እዚ ስንና መዊፅና ገለመልታት ገለገለ ዝበሃል ኣነ ንዕኦም ከማንስ ጉጉይ ስእሊ ሂብዎም መስለ ሓደ ሰራዊት ልክዑ ኩናት ተፈቲኑ ዩ ኣይተፈተንን ከም ዓብ መምዘን ዲና ንሕና ንሓስቦ ልክዑ ከዓ መምዘን እዩ ግን እቲ መሰረታዊ ሕቶ ሓደ ሰራዊት ክትምልምሎ እንከለካ ናይ ሓደ ሰራዊት ክትገብሮ እንከለካ ካብ ሲቪል ናብ ሰራዊት ንክትቅይሮ ዘለካ መስርሕ እሱ ኢት ዋና ነገር ስለዚ እቲ ቤዝ እቲ መሰረታዊ ነገር እዮም ብስሕትዎ ደሎ ንሕና ናብቲ ፕሮፓጋንዳ ይኮና ክንከይድ ዘሎ ኣቃውማ ወተሃደራዊ ሳይነስ እንታይ እዩ ዝመስል ሕጂ ነዞም ነገራት እዚኣቶም ገዲፍካ እቲ ፕሮፓጋንዳ ዝግበር ዝነበረ ኤርትራ ሰብ የብላን ሓንቲ ንዓሰርተ ኣቶም ሓደ ንዓሰርተ ጓል ኣንስተይቲ እዩ ዝምርዖ ዶን ሓሙሽተ እዩ ዝምርዖ ዝበሃል ፕሮፓጋንዳ ተሰገርናዮ እውን ይሓይሽ ምክንያቱ ነዚኣቶም ኣብ ከምስ ግዜ ተዘይሃብናዮም ሓይሽ ኦኬ ብስራት ሓወይ ከም ኣብ ሰራዊት ኣጥቢቐ ክሓተከ ብዙሕ ፕሮፓጋንዳ ይግበር ነይሩ ኣነ ኣብ ሰራዊት ነይረ ዋላ ካብኻባኻ ተመክሮ ዝተሓትኩ ይኹን እንዳ እምበር ኣብታ ከባቢ ብዝርያ ነበርኩ እውን ቁርብተይ ናተይ ከይቅድመካ ንተመልሲ ሞ ብዙሕ ዝተጋነነ ነይሩ ከምዚ ንዓሰርተ ማለት ይጋሰስዎን ነይሮም ይዕምፁ ነይሮም ገለስ ቁርብተይ ስከ ኣብዚ በቲ ናይ ወተሃደራዊ ብዙሕ ኣብ ኩናት ተሳቲፍካ ኣለካ ነው ብዓይኒ ወተሃደራዊ ትሪኦ ከለካስ እንታይ ይመስል እቲ ናይ ሰራዊት ኤርትራ ኢልካ ትሓስብ ሕጂ ሰብ ንነብሲ እዩ ዝምስክር ብላዕኒ ከርስካ መስክር ንነብስካ ዝበሃል ነገር ኣሎ ሕጂ ንሰራዊት ኤርትራ ሲ ኣነ ምስ ህግደፍ ስምምዕ ስለዘይብለይ ወይ ካብ ህግደፍ ስለዝወፃኹ ነቲ ናቱ ኣቃወማ ብዘየለ ነገር ገይረ ክገልፆ ኣይክእል እቲ ሓቀኛ ናቱ ኩነታት እዩ ኣነ ክሕብር ዝኽእል እቲ ወታደራዊ ኣሰራርሓ ብጣዕሚ ፅንኩር እዩ ከቢድ እዩ ዲስፕሊናዊ ኣብ ዝኾነ ዓለም ክንሪኦን ከለና ንገዛ ርሱ ወታደራዊ ሕጊ ንበይኑ እዩ ካብቲ ስቪላዊ ሕጊ ይፍለዩ ስለምንታይ ኣብ ዲስፕሊን ዝያዳ ብትረት ስለዝሕተት ማለት እዩ ስለዚ እዚ ኣቃወማ ሰራዊት ናይ ኤርትራ ይፈልጥዎ እዮም ልዕሊ ዝኾነ ይኹን ነገር እዞም ሕጂ ፕሮፓጋንዳ ዝገብሩ ዘሎ ኣብ ብርቤትና ልዕሊ ማ ንምፈልጥዎ እዩ ካብ ግዜ ገድሊ ይፈልጥዎ ተፀቢቖም ይፈልጥዎ እዮም ካልእ ሰብ ድ እዞም ሕጂ ዘለዉ ኣዘዝቲ ሰራዊት ኮ ካልኦት ኣይኮኑ ዝበዓሸረ እንዳ ስላሴ ክወፅእ ከለኮ በዓል ረመዳን ኣውልያ እዮም ነሮም ኣብኡ በዓል ስዒድ ፈረጅ እዮም ነሮም ኣብኡ በዓል ብርሃነ ገረ ዝግሄር እዮም ነሮም ኣብኡ ትድመርሑ ዝነበሩ ሰራዊትናትና ከመናእት እዩ ነሩ ለሰራዊትና ሰብኣት እዩ ሕጂስ ይቅሬታ ካልእ ሰብ ኣብቲ ዋንቲ ተዓሚፅና ዘይብሉ ንሕርዳ ናይ ከም ዓይነት ባህር ንድሕርዳተ ነይርዎ ሰራዊት ካብ መሰረት እዩ ካብ ቀደማት ሒዙ እዩ ሰራዊት ሰራዊት ዝበሃል እምበር ሕጂ ሎም ንግሆ ኣነ ካብቲ ሰራዊት ስለዝወፃኹ ኣብ ኤርትራ ዘሎ ሰራዊት ተቀይሩ ክብላ ይክእል ይቀኒለይ እታ መልሲ እውን እናተይ ከም ናትካያ ትኸውን ዘላ ካብኡ ከይወፃና ማዕከናት ናይ ኤርትራ ብሽም ደንበ ፍትሒ ኢለን ክሰርሓ ድፀንሓ ማለት እዩ እንታይ ክብላ ይረኣየ ነይረን ሰራዊት ናይ እስያስ ተባሂሉ ክግለፅ ተራእዩ እስከ ብናትካ ኣጋላልፃ እስከ ሕፅር ዝበለ ትነግረኒ ብስራት ሓወ ሰራዊት ናይ እስያ ዝበሃል ኣሎ ድዩ ይቅሬታ እንታይ እዩ ኣብ ኤርትራ ሰራዊት ጥራሕ ኣይኮነንእስያ ዝተዋሂቡ ዘሎ መንነት ናይ ህዝቢ ኤርትራ ናይ እስያ ዝተዋሂቡ ታሪክ ናይ ህዝቢ ኤርትራ ንእስያ ዝተዋሂቡ ብሄራት ናይ ኤርትራ ንእስያ ዝተዋሂቡ ሰራዊት ናይ ኤርትራ ንእስያ ዝተዋሂቡ ኤርትራ ንእስያ ዝተዋሂባ እንታይ ኣሎ ኣብ ኤርትራ ሲ ናይ እስያ ዝተባሂሉ ዘይግለፅ እንታይ ብሄራት ከማንስ እስያ ሲ ሰሪሕዎን ይብልና ኣሎ
بهر حدا سب يبسونا إشياء سب شن ساعات مثلاً 14 ساعة 14 يوم أنت توليدوس بهر إيرتراز بهالسي حجي إشياء سب 7 ساعات مسقطنا إشياء سب 7 ساعات ميدو مس سكوع أبروسوس شعوب بهر إيرتراز صريح شو زي إيرتراز صريح حجي لوجيك نابز خنا قدر ينسى إذا سرعوا تزي نهيز بي أنا خاب سدرا يوزي أتن أتن نفسه كف 7 كاني كان نفسه كف سدرا بيتنا إيرتراز يوزيو نهيز بي إيرتراز أتي أبلع على دول السوفتوير نايت ساعات of course إسياسي قادة صارق أبلع على نعود مسلو حيزو بتو السؤال قيمة ودى الله وجل لأو أسرار رحا تاسق فرس إن داتب هذا الزخيد دا أسرار رحا نتما كان يزم يقادة صارق نعم علو هاي وقلا نزا أي نخش داني أتسراوي تقل لو منا إيرتراي صبحنا إيرتراي إزي أحسرت أجزي أنا السراويت إيرترا علامة غير كاز جبر دللو مهرمتي علامة غير كاز جبر دللو سرح روحوا كله ترديمة مهرياتو أب إيرترا تكسب حج كأنه زي كألة تعرضنا إيرترا كسب حج كسبر زي كألة زوات هاد راحي شاس كافوتيك وأنا ناتريكو تايدا نهلاو نتيجة سلزي كابته حزب خنوص الوام السراويت زفرا استريت الكوينو نهاجر زلوا أتحسسبان بقعتن نمسبار زعل من تزيكون السراويت لومي يكون الصبح السراويت زق قصدي إسياس كحل فيه السراويت زقن قصد لازم إسياس ناي سراويت بحالنا قريتن إسياس ناي إيرتراي لوم ناي إيرتراي صبح ناي إيرتراي من حما أسمعه من سب أسمعه أيقدر سنة نعنا إيرترايان زي إيرترانان هزبنان صبح قصدي سلزقنا السرعة تقدر فكاه ودق سلزقنا بين بزقنا يكون مكانيزم ودق سلزقنا إتو تهدراو تكال ناي إيرترا يقدسنا يدلي ناي أيدلي إن نزول الحذاء هالك ينحصل خير قليل إذا قدسنا أبو دايك من نسي من تزاريو من استيابي ليكون تن معك نازيرا تبدأن ذلها إيرتراوي تابع الله سقيلا ني إيرتراو مثل الشفان ناي هزبي إيرترا كادر جيرن بوشت وشت كالن كسر حد صنح زيان كان كل سبري إيوانا كل سبار راقيسو لوغو ناي زوان حرنا تقرأي أب تلفزيون كاس غير كهم على أسرنا استقبل بسرعة كل سوري وعي زبير ترخى ريو وصل زلوا الحين تزبير ترى ملسي بلوش زلوا أيسك فنان مقع خم زخان خم أنت بالحال حرق زي ما خناتو لزخيف اللي ترى مقع سي أي كدنا تقول زي خان تقال حنكي للناس صنح وأنا نقدر هذا لزسي زم مع كنا زينا زيادة ننبسني النجيرة أنا بعلم المخان نتوت مخان أتي أنا بحق قربة بتحت زلوا شيء عند أنا جيران أنا نبري أفيز بي إرتراز لوت أنا نبري بلحنت أنا جرا لوت أنا أفيز بي بسرات هواي كاتي أقوام أنا يسرا ويتكوت أنا روكيت ناب إرتراز دربي كل جيزة قربيت كا حنت تانك تجزء خلاص خلت تانك جزء زبها للو بوليتيكا تستوس دو سقوم تبي دحرية يكون عدنا يري الكات حاسب مالت أب إسرائيل كاسلة زلقة مستني حماس الزمام يمكن تايت بنا زي بزيكا قدمت روكيت أنا روكيت اللي خلنا خنونا يدلل على عمرية إرتع من جميل هو كابيت بقيش بزي قد سنة تاريخ أو شنو خلنا نقول نقديفة على عمرية إرتع تروقي شيء شيء كما يتجمير زبل تاريخ بزي قدس كما ينتهي بيلو زبل تاريخ بزي قدس لعلاو مريت إيرترا اتباه قراوي فرد زتوهبه مريت إيرترا ترقي تيساني سألا إخا دخيمو أبزرا أخاي أوان سألا إخا تتقيمو أبزرا أخاي أوان زمسلك كمدقعتي كتفتسن تدميو خمان حيل ترقي بمدقعت كتفتسمو لأقابات مكونتها تنحرداتها لي عسر عمت يعني عشر شهور ما دعمتنا إسرع عمت وعجوز سلزقنا نزق دايزي بجمس لك أنا قرقت بقمو صدام زلوا قدايكم روكيت توين شوفهم زما خاق دفو زق دفو ناب روكيت قال ملتات قال زما خان يلا بزح وانسى روكيت سلز توين شوفه قال خبل سمية بس يكون أنت حتى لا ألاو مريت إيرتا ترقيس قالوا سألا إيه أبز توتر كتهرمو قبي بسرات حاوي بتعمي إذا مسجناك بتعمي كون عمرسي كباخ أبو زحسة بمهاري لسلزة أمني بتشي كذا اللهو نعيون سبرايز يا غير كاني كالم أقدر خبر صنحه تزبل كي خم قم سلر صنحني خاطر حتى حتى كا
بوغان تتابعت سبع مسلات بأمتولو زي كونس بدور قحالو مهن زارب كمي ترين مالت ينا بدن بتقامو زراء خايو مالا سلمو سلف توتس نير كاها لامباروزا غتحلو إرتراويان كومو سينا تقامات كاقات أموم أب سودان أب ستفلالي ستفلي تريوغن أب زيشعاتو ورحي ترأيو مالت ليلا بو ليلا مالتيو اسكاب زنتاي قلبلنا لا صلاح وي انا بزح غزي انتي دبل لا اذا كنت تاع زياس وقعت فتره وقع ما صفتي لو خلاك صحف حد حد عندنا اش تصحب وسوسه لزبل وقعت فتره زي غزي زي بلي اجي سبنتك مصلي خلي وكيناتي بعد فوت زودي موتنا يسب بلقيتنا يسب عباده سلو زود خبل خل خل يسب كنا هو كم كم زرد اخو شيخ نعنا إذا تفتكروا دولة مدرخ بزح حبوق نقر سلازي قلع لنا من هزبي إرتراح كم هزبي إرتراح بزح بتعبيت أزنبرة زين قموت أزنبرنا أبقال عوشي خريئنا سلازي قلع بوي أنا مقع تفت أرزب مهني هاتو نقرات كأني كيتا ماس أمسو وي كيتا تكوسو تحستم كتفلطة ميت إذا كل سقيلو بوغان إرتراد وحيلو تأغيرو تسأنحة انتاين حيز خم تسأنحة أغتوشتو أغتقرع قنسيلك بزوح نقرات يتسأنحنا حجزا قرع زيئة تفتشتنا دا قرع زيئة أغتو تسدن دا قرع زيئة حيزاتو تسأنحة حجزنا تعلم ثم أقو زيستفى لالي عينة ملي يتسأنحو زيو يمبو سوزلو زيو يمبو نتعلم سلزي حادة كابقاتهم حادة شأنفر قالاتهم ازي بسم سبع او مسلات كنت في صنحه وي بسم سبع او مسلات كنت في صنحه كنت في صنحه ابزي ابزو صيت ازي دميرم كابز تقلي راح نبصم كاودو صيت سبع اونت سب مخان طرحات اخلك وات ايفر جاباناودي بنغلاديش ود بنغلاديش دي ود سريلانكا دي ود افريكا دي وات ايفر سب مخانو ترحي زقر سب نعر سب أونات تلك أتا أمر نسا أبز زل سب أونات قن كابتقرائي ليت واتس أكوانات هزبي تيبيا بتغلال لأخي كونسي حانتي يكل حراي نعاس بوعي حلي ساقم زلو قدائي يكونا قن نخلو سب كابيما ناويان زخف زحال فوز اللو هيوات يلا قرى بيتنا هزبيهم إز أبى علم سبي اللي كان حرلا أنا بحق أتحسب من حرلا أتخون كابسب أونة يقدسية ويه بسب أونة إذا حسست سبي من حرلا اللي كان تحسب من حرلا أتخون كا أنا بحكي سب مخانو ترحيك حسب زلوا ساقعتها سب أونة بحر بركم زما حبر قيمة قال من تحت قال بزلوا من تمرتي بزلوا معقبي كأم ويقوليه داز ما تر سأقم زلوا قد أيكون الناس كسب كن ذي حق لي أيكون جن زغزي مليس الناي زياتهم كان انت ادبلوم انا بوليتيكال اكتيفست يدبل بوليتيكال اكتيفست يدبلوم بري كاب حجه عند حرس او تطابق سوا مسلات كلمات تاع زي كمز دبال قام قايردان قوم تخينو دوبيه بلان سبعاون دوبيه بلان بوغني سبعاون دوبيه بلان عليه تا يتفلت دبا يتفلت زوم سوا زياده انت انا انا مريناينا بوليتيكال اكتيفست انا بلوم نخلم بر تطابق سوا مسلات كنبلوم اين خلي بوليتيكال اكتيفست نايز توسن political activists nice to send حبره السبس تطابق زياتهم كان nice to send حبره السبس لتطابقوا political activists تلك كتحزوم يقال هو خابتي زبلك اوكي وصاحو مالتي بتعمي زغرم بسرات نحردار اينايو انقوا تي اب ارتراس لوتي يدلن يا خات دليا خا كن انقوا ايمت خمديلنا ناتو كابزت تزربان زارو زلنا اسقلي لي خاو زغف نغرات مس متن يريل زامن تغرهنتن تي بتعمي حق خا خات زبل كاس ولا حد بزي شفن فن كبهار زغبو يا خايلكا بسرات حوي كمل لا ابز حج ساعات كمزي تخاوي الكا قلم التهات قلم الزرابية قوم دبالا يسر نماني خاخة الدانا أقول أنا نهزبي إرترا اللي من حرلا رحاسب تهالي نهزبي إرترا تتزارب ودلخو كموك رخ خلالو وكسوم عخ خلالو نايب حكس كسوم عخ خلالو أنا خا تهزبي إرترا خسوم عيخ اللي آيك اللي تتزارب ودلخو كفلت خلالو
أنا نوشت إن نفس يكون كنا عند الجزار بالله خن دايلان زعبا قد هزبي لنا حلا الجزار تهلي زنبالنا هزبي إرترا أتحساسبنا هزبي إرترا دليتنا هزبي إرترا نجي أمي أنا خن بتجلنا ناتي ولك أو دليت خالق خون طيب خالق خون طيب ناي هزبي إرترا بتقل على لايلان دحر دار حاسس تهلي أنت بتقل على هزبي إرترا زد اليوم زطلون سخن الجزار بكن قلالنا حجي أتحاب أزب هالمجريلا أتحاب أزب هالمجريلا مهني أتوقع إن نخفل دلنا سمينا نخفل لله تخكر حجون نحن سود 8 عامات ود 7 عامات كانت فيلنا سيلنا غنف نف نبلو نغراتون يلن لتزحشنا خبط زوبا زلنا مزقونتاتنا ايتوبيا نحر داري خمزنا يمنك تقولصو صن حوالا السودانون اتليس نحن توم زغفانا نيرنا تبلناون بتي ناي دي حسم مالتي بتي مسداد بتي ناي ديكتاتورنت قال مالتي ولا تخبابيناون بديكتاتور يمرحدا غن لومي رجينا نحاسب له خم حوات تحاو إفنا نخرج له دقافاي طوام ماي كي تبهدلنا تبلا كل جزية مالتي إرترات بالأمر نقول لاتنا ترخ بالنادا أبكم زي عسيلنا تخلنا دو يوات أن إلك تحاسب بسرعة تحاوي مالت كوفي الكاز فتح شجر إذا لنا إلي زعم سلمن تاي أو عدنا تي تقول تطلع خانة بعد سراوي تايك بنا نزله معلوم إن تم مرحتون أكلنا تهزب إرترا حقاً حقاونة تنتخذ تلك الطريقة التي تقرز قبعة مالتي هو واحد نقرات يخاخت آلي وتقرز بالأمون تيزلن بازيز بلوز اللو نو أبناي ويانو كروشات سيئرنا هنا أتوينا حجي نلالي بلا بيتحما اللو سبحانه قو عدي سابا مسوال تحو خاقب تنايدة بعد ما سايبنا خان يرتراح المتئنا نخلو هزبي إيتوبيا خان تنايد تيسعى شوما تنحزنيا قليز بحال ذلو حجي أبزيس نحناتهم أبلكاتينا يرتراونة نخلو تأميركا مالتي انت يكتب لنا تخيل الصراحه اذا حساب قف حيلان مالت حجي قال ابزبان ويانا تسقيلنا كناتو تبل قالون كاوز حلفه انتجريشن مش ويانا تحتت وجلاتات ونالو حجي كومو بزيكا تما غازيان سي كومو زحتو ابزن كستياتون حجي طالع الى مالو لنكنه قصيل خبر هي قصيل تكونات دحبا نغير يلنلومي اندا مسخيدي بمسرته ناي حزب ارترا صغمن شجرن وداي حقن حقاونت تركل تركل وداي حقن حقاونت انسلا زخنا خاني نزل له سرعات وينزل له ناي سياس سرعات ويبعلوت في وميتهم محاورات تكالات تطفو نغير يلن حجي انت خيلك نت سوفتوير ابلع عندلو انت هاد قبرت خليها زمسلك اوبريشنات كتشرح مولو كنا زبهال مش حزب ايرترا ابز حجز الاوان كتلعلو له تخلك مخنيات اوان مخنيات اوان ايرترا ومس ايرترا وكغط مولو زغل او دو كينات كوفتلو زغل مدرخن اغاباتن قبول ايكونن بزخونه يكون منجد قبول ايكونن نتي ابلع عندلو سوفتوير نمفتح زمسلك ناشط اوبريشنات كتدالو تودد نوريزي نوشو كفسب زقبالي نابي ارتراح حجي ملوء كينات زبهال كمي مالتي خا ملوء كينات دنبار بقنبار كفيت كاتان قبهان كي ودمانك حقوس ودمانك حشو ارتراح ناي سوعة سماني عامت كينات انداقات صلان كلوس حجي خاني وعي كينات قبل عيلة هزبي كتكفت كم زي لزا حاسب سبن دحر لا تهالي بتخيك الاتخوناتات عبي ارتراح زلو انتاي تقلب انتاي دي تقلب انك فلت عيقان إيشياس بمصرات ود سبع مخانون ود ثمانية مخانون يكون زبدش. إيشياس كيدو بده حري إيشياس لقنا سبق على قصله. نتهج دفق قصله. كم يجركا نتي أود الله نيتورك نايتي ناي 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 هجدف. كم يجركا تبعك. نوع خطبة تكتب الجنة تهجر يكون كان كتبة عاد خارج له. نتجب يكون كان كتبة عاد خارج له. دايدا. نسير كاختار مول دخل أوبريشنات سريحة جن. كسرح جندك. لازم أنا سير راح نفلت كن كلام. زي ميم تمزقود سخامر. حجي إرترانا مول أكينات كتاعته مش سيطان زبهال سلاني ولا مش سيطان زبلوس نسمع عندينا سيطان بسيطان داما إيسا هسنا هلن بعل سيطان مسوخي لهم بيشار قال سيطان تايد ليه سيطان ملسا سيطان ألو سلاز سيل كازي ناي سميعيت زخاني كفلسفنا زترفة قدايات لبهالة بهالاتات ما يقواصرني ما يقواصرني إذا خمز عينات قدايات كان عنا أواص أنا نرديخا حسيبك شغينك هتقيل لك
فتينا موقع يوم كيدوم تقرأي فتينا عشر عامات جزية بلي علناكو تبعي ما قيلو شريحوان بسو دو مسلو بسو زرو الدقاء شريحنا انتا هندق المجو زقدما أرقيات في أسعج خانا أين أرقي خط كنا حاسب كن كلالا مجيو مريانا قر كي حاسب كازوخانا نقر كتبورو أي تخيل كتحاسب كن كلها كم ولكاونات كحاسب ديكوان كهات حاسب دلقا هزبي إرتراس انتا يجدلي زود دباتو كون هزبي إرتر حاسب سلا زي ساسي سيوكو إخصار حجي في حيث زيبا أتهزب خاناتي لزي عالو سلا زي قديمنا زتقاقنا حجي بيناي من قدينا هم بكو سلازي سب نفسه كسب أبز بلي خون خلاله فلت خلاله أبز مكوال بحال نجار لأن هزبي إرترا بناء ويان إن كبابين زملس زخون يخون نجار أي قبولني أي قبولني هزبي إرترا بز خصمي عيل أي تحسب نات كام رجح هاد خوين لكن ولك أو مرجح هاد خد قبر تخلي لازم هذا صوبه بسرعة حوي بغالا قاتامي أسفيح عد مكاهي أب قربا قيزي قلت صحفات ونسحيف كان يركا أب ناتكا بيج مالاتيو اسكي باع قربتي مفانو وقت قبرلنا انتاي سلا زراء أخا ويكا انتاي سلا لسامع أخا أخا كما تصحيف تصحيف كازل لها مو ويس نغد صالت خون لنا دعان أب استاي كونان بزوح نتصرا كونان كم زبلا كازل انتاي تي قلتاي أبزي زحالف أوانات بخمي ما شيء تسب كي ترد أسئله تقرأي تعود تقرأي تعود تقرأي تعود زبلت أكيد مجي مجمرة تقرأي أنت تعود تأخذ تعود تقرأي حتى كيامون زمر للسبيلة سوم بعلم توم تقارون مجزار سوم شيء أنت عم كعود أنت عم ليك عود شيء زفلت وأنا قريب صاحب حجي كم مرحتي كابتا من هذا أطوله ولاهم كابتا شحن ساعة ميتين سبعان خمستين سبعان شديشتن لتوبق قصلا ناي تقرأي رأي زبهل سي انتاي نص وكف صبحتي تكيخ من لساي What is the vision of تقرأي بزعبا ناي تقرأي رأي سي انتاي يو تقرأي هاقر تقرأي إثيوبيا ناي بحق زقر ما كان قري حجي زتمال زنبرة تقرأي تعوت كاني من يلو من تبقيش بين تبقيش زفلت أسباي نبرة نصي لزب قومي بالنيرو بوشتو وشتو خوو الدوبي لهم فاتينا حجي تا ودابي أي سومن أي سالستي أبتنا يرى واحد هاتهم بي ولا أبتي حساد قال يوم كم سبلك أصنع حفاق قديم عنتوي حنقرنا خنا أتوز بلغينهم قال يوم كاني نو أسمر أبسي حسك تقدر فناز بالحسابات أو كوم يوم تخفافي لهم سلازي قلت يوم نويانا فرس ويانا خص عن حدا نو ناي حلال يخص عنا وبحنساب يخنبر بهالاي حدا خان انت أيلو نو أسمر أبسي حسك ملس تقرمك كم زعينك في حسب كسابة جتر الدين هذا لنا ديتيل أنت من نبي نبي فحيل ما لغة لتجزية بعلت ما درخ دانا قرنا قيد بزوج أنت إذا هو خنا قريب بسرعة حوي إسك أو آخر لاسكن إيش إلى الكات خوننا كم مزازمي أنا حنت نقدر تقر من الله السها أبزي مرة خبو زهان استكاتا تليخة الله نطفيها تجارو أكتيفيست خوينو كومها أولا تقرأي تعوّد كوينو نتي أب معسكرات سفتصم زلو أسكا تقبارات بمليشا تقارو كومها بتوم TDF زبهال سو مالتي TTPLF مالتي TTPLF تروريزم سولو نتي نافيدرال دحار شعو TDF لمك أي رمو TDF لوخا مسك أي رو وخا شو مسك أي رو سوسان كلتن ناي قبرة شبرايلو أسماتك بلو مالتي فيدرال هجي قبل عليز يوم إيرتراوين دا تفتس أمغولو حادة أكتيفيست تقراوي مالت نفوس محلاوين تخون رئي فلتني ويكاس خاري إخات فلتخون كا حما قبل علي إيرتراوين يوردالو إلو ززارة بيلا لزو خامن تايتو بالمالتي أنا انتايو وتي بمصراتو تي حزب تقراي أمز قرب بزحش عند الجلزنا ورجل خوين تسمي عناني أبزح على فوقاناسي قرب دخل نصي حيش بمسلاته مزرعة بقول ما تحت قل قليل عناني أنا قرب كم وزعينته مثل قليل رأي جيت نقحتنا ناي تجارو قطري أو مصفة كاجن بتعمز سك يعني عرقت يالو يعلل لي مزوجنا سبي أنا زعل له الحدث
ስታይኮነ ሐሳብ ሐልዩ ከዛረብ ዝደሊ ጸገም ዘለው ጉዳይ አይኮን ሐሳብ ሐልዩ ተዛራሪብካ ተሳሚዕካ ማለት አይኮን ንሱ ዘለካ መርገጽካ ከተረደት ከይታ ግን ዋላተም ዓቅሙ ዘሎ ዋላተም ተማሂሮም ትብሎም ዋላተም ኢንተሌክቹዋሊስ ዝበሃሉ ተጋሩ ብጣዕሚ ኣብ ስሚዒት ዝተሰቁ ኣብ ስሚዒት ዝተሰቁሉ ፅባሕውን ንገዛ ኣርሱስ ከራግኡ ድዮም ነዚ ሕብረተሰብ ዝልካስ እስታይ ትብል ኢኻ ምክንያቱ ኣብ ፋብሪኬትድ ዝኾነ ነገር ኣርእስታት ኣትዮም ክዛረቡ ክትሰምዕን ከለካ ክሳብ ክንደይ ካብ ሓቂ ርሒቆም ክን ደለዉ ይረኣየካ እዩ ሕጂ ብኡ መጠን እቲ መንእሰይ ከዓ እንታይ ኮይኑ ደሎ ናይ ትግራይ መንእሰይ ተበዲልካ ጥራሕ ዝበሃል ነገር በዲሎም ከዓ ጥራሕ ተባሂሉ ክሳብ ዝኸይድ ደሎ ፅባሕ ነዚ ኩሉ ክሳራታት ዝሕል ኢልዎም ማይ ሰትዮም ክሓስቡ ምስ ጀመሩ ኣብ ምንታይ ኢና ነርና ክብሉ እዩ ትረፍ ብዛዕባ ኤርትራ ውስ ብዛዕባ ነብሶም እውን ክሓስቡ ይከኣሉ ዝኾነ ግን ኣነቶም ኣብ ደገ ዘለዉ ምሁራት ዝበሃሉ ወይ ከዓ ንኩሉ ነገር ክርዩ ዝኽእሉ ሰባት ንሳቶም ስ እንታይ ወሪድዎም ትብል ኢካ ሓደ ሓደ ግዜ ምክንያቱ ካብ ኤርትራውያን እንተ ብፅቡቅ ድ እንተ ብሕማቅ እንተ ብስምዒት ድ እንተ ብንቕሓት ትርኢ ኢኻ ዋኣቶም ሰባት ሰባት እዮም እዞም ሰባት እዚኣቶም ዝብሉ ትርኢ ኢኻ ዓገብ ዝብሉ ትርኢ ኢኻ ካብ ተጋሩ ግን ብመሰረቱ እቲ ናይ ዓልየትነታት ተሓሳስባ ፅቡቅ ገብሪ ሃሲቦም እቲ ናይ ወያን እቲ ንኢትዮጵያ ንምክፍፋል ተባሂሉ ዝተሰርሐ ዓልታዊ ኣተሓሳስባ ፅቡቅ ገይሩ ሰሪሕ ኢሎም ፀኒሑ ስለዚ ኣደንዚዝዎም ኣሎ ከም ሰብ ክሓስቡ ኣይገብሮምን እምበኣር ከዓ ነብሶም ስሒቶም ኣለዉ እዞም ሰባት እዚኣቶም ክሳብ ክንዲዝ ደኣክል ዓልታዊ ኣተሓሳስባ ንሕርዳ ተኸይዶም ነብሶም ስሒቶም ኣለዉ ኣነ ቅድም ካብቲ ዝገርመኒ ዝነበረ እቶም መምሃራን ናይቲ ዩኒቨርስቲ ዝበሃሉስ እቶም ኣስላም ዝበሃሉ ተብሊዕናዮም ክበልዕዮም ተስቲናዮም ክሰትዩ እዩ ኣብ ትግራይ ኮስላም ኣለዉ ብዛዕባ እዚኦም ከዮም ዶይሓሰቡ ሕጂ ክሳብ ክንደይ ከይዱ ከም ዘሎ ግዜ ሓፂር ስለዝኮነ ኣነ ናብኡ ትንተናታት ክከይድ ኣይደለን እየ ግን ክሳብ ክንደይ ናብ ከምዚ ዓይነት ደረጃታት ወዲቆም ከም ዘለዉ እንድዕት መስትያቶም ከመይ ርኦም ኣለ ነብሶም ይገርመኒ ይሓስበሎም ድ ኣነ ግን ይገርመኒ ሓቂኻ ብጣዕሚ ካብቲ ደሰክፍ እዩ ነቲ ደሰውዓለ ብሕልፊ ብጣዕሚ ኣነ ይገርመኒ እቲ ዝሓሸ ዕድላት ነይርዎም ኢለ ዝሓስብ ነረ ዚ 27 ዓመት ግን እቲ ናይ ፌደራል ኣካይዳ ዝነበረ ምሕደራ ድዩ ዋላ እቲ ዓሌታውነት ዳርጋ ናብ እንስሳ ይተቐይር ዘሎ እቲ ሕብረተሰብ ናይ ኢትዮጵያ ክትብል ትኽእል ማለት እዩ ኣነ ምሓራየ ኣነ ትግራዋየ ኣነ ከም ዝበልካዮኖ ትግራዋይ ኣስላማይ ትግራዋይ ዘየሎ ኮይኑ ዝስምዖም ሰባት ኣሎ ኣስላም ኢሎም ክትፃረኩ ዝውዕሉ እዚ ከዓ ብጣዕሚ ደሰክፍ እስከ ትብሎ ተለ ካብቲ መጠረሻ ብስራት ሓወይ ኣብ ካልእ ግዜ ስጋዕ ንረኸብ ታንኪዩ ሰላሓወይ መጀመርያ ነዚ ዕድል ዝሃብካኒ ኣነ እውን ተመስግነካ ደሊ እቴን ዘለዋን ሓሳብ ይህን ክንበሃል ዝገብሮ ዘለካ ፃዕሪ ንስኻ ንገዛ ርሱ ኣነ መጀመርያ ክመስግነካ ይደሊ ከይተሓለልካ ምስ ናብራ ምስ ስድራ ቤት እትገብሮ ዘለካ ፃዕሪ ቀሊልካ ይመስለካ ሓደ እቲ ኤቲክስ ወይ ሚዛናዊ ዝኮነ ዓይነት ኣባህላን ኣሰራርሓ እትገብሮ ዘለካ ቀሊል ኣይኮነን እዚ እዩ እቶም ፕሮፌሽናላት ዝበሃሉ ናይ ሚድያ ሰራሕተኛታት ዝበሃሉ ነዚኦም ድምሃሩ ንሓደ ሕብረተሰብ ክብሩ ከይ ዘለካ ነቲ ሓቂ ነገር እንዳልዓልካ ነቲ ክውንነት ክትገልፅ ምፍታን ናይ ጋዜጠኛ ሞያ ከይተምሃርካ ኣኽቢርካዮ ክትከይድ ክሪኤካ ከለኹ እዚኣ መጀመርያ ክነግረካ ይደሊ ኣብ ቅድሚ ኩሉ ሰብ ሕብረካ ይደሊ ምክንያቱ ቀሊል ነገር ኣይኮነን እዚ ኩሉ ሰብ ብስምዒት እንታይ ዝዛረብ ከም ዘሎ ንሪኦ ኣለ ስለዚ መጀመርያ እዚኣ ንዓኻ ክምስክነካ ዝደሊ ካልእ እቲ ኤርትራዊ ሎሚ ኣብዚ እዋን እዚ ኤርትራውነት ደርቢ ዝበሃል ብዙሕ እንዲ ተሰሪሕሉ ኤርትራውነት ደርቢና ኤርትራ ትበሃል ከነምስ ኣይንክእል ስለዚ ነብሶ ከብ ሰብ ክፈልጣ ዘሎ ንኤርትራውነት እዩ ጠጠው ክብል ዘሎ እቲ ኤርትራውነት ዝበሃል ክፍራህ ኤርትራውነት እንድሕር ዳ ተልዒልካ ክትንፀል ኣይዞለየት ክትግበር ዝግበር ዘሎ መስርሕ ስኽፍ ኣይበልኩ ከምዚ ክብለኒ እዩ እዚ ክብለኒ እዩ ከምዚ ክብሉኒ እዮም ኢሎም ገሊኦም ኤርትራውነት ከየልዕሉ ፈርዮም ከምዚኣ ተፅሒፈስ ከምዚ ክብለኒ እዩ ዝብሉ መዓትዮም ንስከም መዓድዮም ንዓይ ብውሽጢ ዝዛረቡ ንፅሑፍ ለይ ገለ መልታት ገለ ኣብቲ ደገ ውፅኢኹም ዶይ ትፅሕፉ ሕጂ ነዚኣቶም ነውፃ እዩ ክደፍሩ ንግበሩ ኤርትራውነት ሎሚ ኮንኩን ኣነ ዋጋ ክፍል ሎ ትማል ዓፅመይ ተሰርየሉ እትማል ደመይ ኣፍሲሰሉ ስለዝኮንኩ ሎሚ እውን ዝመፀ ይምፃእ
ዋጋ ክፍለሉ ድሉ ስለዝኮንኩ ሽግር ዘለዎ ስለዚ ደጊመ ነዚ ክረጋግ ፀልካ ዝደሊ ሎምን ፅባሕን ንዘለኣለም ኤርትራን ህዝባን ዝጋብር ባርኮ ብሰላም እዮም ብሮ ነቲ ዞባና እውን ሰላምን ርግኣትን ፍጠረሉ ንኪዩ ነዚ ዕድል ዝሃብካን የቀኒለይ ደጊመ ብስራት ሓወይ ብሽም ተኸታተልቲ ሶል ሜድያ ካብቶም ዘኽብረካን ሶትወካን ዓባ ሓወይ ከዓ ቀፃሊ እውን ከምዚ እንዳመፀና ይህን ምሂን ክንበሃል ኢና ሎሚ ግን ንብስራት ዕንበባ ሃቡለይ ድኹም ዝበሃል ኣብ ኮመንቲ ዝኾነ ሕቶታት ተለኩም ንካሊእ ግዜ ዓዲመ ክዛርቦ ኣብ ኢንቦክስ ፀሓፉለይ የቀኒለይ ሰሰናይ ብስራት ሓወይ ቴንክዩ ሰላሓወይ ቀኒለይ